سچو سترام. پاڻ صاحب وسپتوار ايڪانتواس جي پيار ڀري اوسر تي انهي سچ سائين جي رحمت پائڻ جي لاء سندن داون ۾ آيون. سو اهڙي پيار ڀري گهڙين ۾ سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت کي پوڄ ڏيوري صاحب سنت سترام ڌام راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون ۽ واڌايون. ايڪانتواس يا مون وسپتوار يعني سچ سائين جو ڏينهن. يعني انهي ڏينهن انهي سچ سائين جي آگيا سان ان جي آديش، ان جي سنديش، ان جي جيون، ان جي آدرشن کي ڏسندي پنهنجي جيون کي بهتر ڪرڻ طرف اڳتي وڌائڻ. ڇاڪاڻ ته عام طور اسان سڀ انسان هميشه ٻين کي ڏسندا رهندا آهيون، ٻين طرف توجه هوندي آهي، ٻين کي ئي جاچيندا رهندا آهيون ۽ ان ڏسڻ، جاچڻ، ان خيال رکڻ جي ڪري اسان تقريباً تقريباً پنهنجو پاڻ کي ڀلجي ويندا آهيون. صرف پنهنجو پاڻ کي صحيح سمجهي ڪري ويهي رهندا آهيون ۽ ٻيا سڀ اسان کي غلط ڏسڻ ۾ ايندا آهن. پر جيڪڏهن اسان گهرائي سان ڏسنداسين ته پوء سڀ ته غلط نه هوندا. ڪجهه غلطيون اسان ۾ به هونديون. ڪجهه هلت اسان جي به اڙانگي هوندي. ۽ پوء جيڪڏهن اسان پاڻ کي ڏسڻ جي ڪوشش ڪنداسين ته پوء پاڻ کي ڏسڻ جو طريقو هوندو آهي مون يا خاموشي. ڇاڪاڻ ته خاموشي يا مون سان پنهنجو پاڻ کي به ڏسي سگهجي ٿو ۽ هر قسم جو بحث، جهڳڙو، واد وواد، پٽڪو اهو به ٽياري سگهجي ٿو. اهو به دور ڪري سگهجي ٿو ۽ مون جو مقصد هوندو آهي ته اسان هر طرح سان مون رکون تڏهن ڪجهه ڪري سگهندا آهيون. جيئن اسان جي ڳالهائڻ جو مون، اکين جو مون، ڇهاء جو مون، سنگهڻ جو مون، ڏسڻ جو مون، ڪٿي وڃڻ جو مون. يعني مون جو مقصد آ. ائين ته جيڪو ڏسجي ٿو اهو ڏسبو ئي سهي. جيڪو سگهجي ٿو اهو سگهبو ئي سهي. جنهن سان ڳالهائجي ٿو اهو ڳالهائبو ئي سهي. ڪٿي وينداسين اتي ويهنداسين ئي سهي. مون جو مقصد آ پنهنجو پاڻ کي سنڀالي هل. پنهنجو پاڻ کي ڏس. ته اسان کي ڇا ڳالهائڻ کپي، ڪيترو ڳالهائڻ کپي يا نه ڳالهائڻ کپي. جيڪڏهن اسان چڱو ڳالهايون ٿا، بهتر ڳالهايون ٿا، ڪنهن کي سک ڏيندڙ ڳالهايون ٿا ته بهتر آ. پر جيڪڏهن اسان ڪڙوو ڳالهايون ٿا، ڪنهن سان غلط ڳالهايون ٿا، ڪنهن جي گلا ڪيون ٿا ته پوء اسان کي خاموش رهڻ کپي. ڪٿي اسان وڃون ٿا. پر جيڪڏهن ڪي غلط ڳالهيون هلن ٿيون، غلط انداز هلي ٿو، ڪوئي پاپ ورتي هلي ٿي يا پاپ جون ڳالهيون هلن ٿيون، ڪنهن کي ڏکائڻ جي ڳالهه هلي ٿي، ڪنهن جي گلا هلي ٿي. ته پوء کپي ته اسان اتي خاموش رهون. پوء مون هجي. پر جيڪڏهن ڪنهن جا گڻ ڏسجن ٿا، ڪنهن جون چڱايون ڏسجن ٿيون، ڪنهن جون بهتريون آهن ته پوء اسان کي اهي گڻ چڱايون کڻڻ کپن. عام طور سان انسان جيڪي به آهيون ٿورو انهي ۾ مار کائي ويندا آهيون. گلا ندا ڪنهن جي عزت اڇالڻ جي ڳالهين ۾ اسان سهيوڳي يا حصيدار بڻجي ويندا آهيون. ٻڌي ڪري پاڻ شروع ٿي ويندا آهيون ۽ ان مان ٻيو نه به هجي پوء به انجواء ڪرڻ جي ڪوشش ڪندا آهيون ۽ ڪنهن جي نيڪي چڱائي هلي انهي کي پوئتي ڪرڻ جي ڪوشش ڪندا آهيون يا انهي کان پري هٽڻ جي ڪوشش ڪندا آهيون. تنهن جي ڪري سنسار ۾ چڱاين جي ڪمي اڄ به ڪونهي. اڄ به اسان ڏسنداسين. چڱائين جي ڪمي ٿوري آ. چڱايون اڄ به مندائين کان تمام گهڻيون آهن. پر اسان چڱاين کي ڏسڻ ڇڏي ڏنو آ. انهي ڪري اسان کي مندايون لڳنديون گهڻيون آهن. تنهن جي ڪري اسان ڏسنداسين اڄ به ڀئي هڪڙي ڪا اسپتال هوندي آهي، ڪوئي ڊاڪٽر هوندو آهي. جيڪڏهن گهرائي سان ڏسنداسين ڪوئي به ڊاڪٽر هجي اهو چاهيندو آهي ته منهنجي هٿان يا منهنجي اسپتال ۾ هر ڪو ٺيڪ ٿي وڃي، ان جو ان ۾ نالو هوندو آهي، ان جي عزت هوندي آهي. ڪوئي نه چاهيندو آهي ته منهنجي اسپتال ۾. ڪنهن کي تڪليف ٿئي، ڪنهن جي ڊيٿ ٿئي، ڪنهن جو ڪجهه ٿئي، ڪنهن کي ڪوئي ڏک پهچي، ڪوئي به نه چاهيندو آهي. پر عام طور ڏسندا آهيون ڪنهن هڪ ڄڻي کي ڪجهه ٿيندو آهي، ڪڏهن ڪڏهن ڏسبو آهي ته اسپتال ڀڃي ٽوڙي پوري ڪندا آهن، ڊاڪٽر هڪ ٿيندا آهن الائي ڇا ڇا ٿيندو آهي. اڄڪلهه هڪڙو عام ٿي ويو آهي. پر جيڪڏهن گهرائي سان ڏسنداسين، هلو جيڪڏهن ڪو ڪيس ٿيو ته هڪ اڌ ٿيو هوندو، پر جيڪڏهن سوين هزارين ماڻهو ٺيڪ ٿي ويا، انهن کي ڪئي ياد ٿوري آهي ڪنهن کي به. ان مثال جي پوئتان اهو مقصد ناهي ته سڀ ڊاڪٽر صحيح آهن يا سڀ ڊاڪٽر مريض صحيح آهن، سڀ ڊاڪٽر غلط آهن يا سڀ مريض غلط آهن، اهڙو ڪجهه به ناهي، هڪڙو اندازو آهي، هڪڙو سوچڻ جو انداز آهي. ڀئي ٺيڪ ته سوين ٿيندا آهن، تڪليف ڪنهن کي پهچندي آهي ته ساڳئي نموني جيون ۾ به ائين ئي هوندو آهي. انسان چڱو تمام گهڻن سان هلندو آهي، بهتر تمام گهڻن سان هلندو آهي، ان کان غلطي ڪا هڪ اڌ ٿيندي آهي، پر اسان غلطي کي ايترو کڻي ڪري ويهي رهندا آهيون جو ان جون سڀ چڱايون ختم ٿي وينديون آهن، ان جي ڪا چڱائي لڳندي ئي ڪونهي، سڀ مندايون ان جي کاتي ۾ هليون وينديون آهن. تنهن جي ڪري اسان جيڪو چڱائي کي ڇڏي ڪري ٿوري مندائي تي فوڪس ڪندا آهيون، انهي ڪري اسان جي سوچ، اسان جا ويچار، اسان جو نظر، اسان جو نظريو سڀ ڪجهه ابتو ٿي ويندو آهي. پر جيڪڏهن ڏسنداسين ته چڱايون تمام گهڻيون هونديون آهن ۽ مون انهي ڪري ڇاڪاڻ ته جڏهن به ڪا وڻندڙ ڳالهه ٿيندي آ، انهي ۾ ته انسان سولائي سان ان کي پڪڙي وٺندو آ، پنهنجي نيڪي سمجهندو آ، چڱو سمجهندو آ، ان کي هلي وٺندو آ. پر جيڪڏهن ٿوري ڪا غلط ڳالهه سمجهبي آ، ڪنهن ٻئي به چيو ٿو ۾ ٿوري غلطي آهي، پوء انسان پاڻ سنڀالي ڪونهي سگهندو، هڪدم آگ بگولو ٿي ويندو آ، هڪدم باهه ۾ ٻرڻ شروع ٿي ويندو آ، هڪدم جلڻ شروع ٿي ويندو آ، اندر جي هلچل شروع ٿي ويندي آ ۽ اها ايتري ته وڌندي آ جو دماغ ڪنٽرول ۾ ڪونهي رهندو، انسان ڪجهه به قدم کڻي سگهي ٿو. ڪجهه به ڪري ويندو آ. تنهنجي ڪري اهڙي حالتن ۾ جيڪڏهن اسان گهڙي کن خاموشي اختيار ڪنداسين، ڪجهه وقت اسان مون رکنداسين ته پوء ٿوري وقت ۾ حالتون پنهنجو پاڻ صحيح ٿيڻ لاء شروع ٿي وينديون. ٿوري ول ۾ ماحول چڱو ٿيڻ شروع ٿي ويندو آ. جيڪڏهن جلدائپ يا اٻهرائپ ۾ اسان ڪوئي قدم کڻي ويٺاسين ته پوء اڳتي جو نتيجو ڏاڍو ڏکيو نڪرندو آهي. پوء اهو وڌڻ شروع ٿي ويندو آهي. تنهن جي ڪري ڪنهن به اٻهري قدم کڻڻ کان اڳ ڪجهه مون پنهنجو پاڻ کي ڏسڻ، ان جي پوئتان ڪا منهنجي غلطي ته ناهي. جيڪڏهن هتي مان هجان ته ڇا ڪيان؟ ٿورو وقت اگر ترسبو ته ماحول شانت ٿيڻ لڳندو ۽ پوء شانت ماحول ۾ اسان ڪجهه به بهتر ڪري سگهندا. پوء ان جو رزلٽ تمام جلدي ملڻ شروع ٿي ويندو آهي. تنهن جي ڪري جيڪا مون جي شروعات اسان جي ڳالهائڻ سان ٿيندي آ. ان جو مقصد آهي سڀ کان پهريون ڪنٽرول اسان جو زبان تي هئڻ کپي. ڇاڪاڻ ته زياده تر ڳالهيون جيڪي به ٿينديون آهن، واد وواد هجي، بحث هجي، جهڳڙو هجي، پٽڪو هجي، ڪجهه به هجي، ان جي شروعات زبان سان ٿيندي آ. جيڪڏهن اسان زبان تي ڪنٽرول ڪيوسين ته پوء آهستي آهستي ڇاڪاڻ ته اسان هڪ نه. پر ٻاهٺ طريقن سان ڳالهائيندا آهيون. زبان سان به ڳالهائيندا آهيون، اکين سان به ڳالهائيندا آهيون، چال سان به ڳالهائيندا آهيون، اشاري سان به ڳالهائيندا آهيون، ڊائريڪٽ به ڳالهائيندا آهيون، انڊائريڪٽ به ڳالهائيندا آهيون. الائي ڪيترا طريقا هوندا آهن ڳالهائڻ جا. انهي ڪري ڳالهائڻ جي لاء چيو ويندو آهي ته پوء جيڪڏهن گهرائي سان ڪڏهن تڪينداسين پاڻ ۾ ويٺا هجون ڪٿي ڪوئي اهڙي ڳالهه هلي ته پوء اسان گهرائي سان ڪنهن کي ڏسنداسين ته پوء شايد زبان ايتري ڪونه ڳالهائيندي جيترو اکيون ڳالهائينديون. انسان اکين سان هر ڪنهن کي ڳالهائڻ ايندو آهي جيڪو به آهي. اشاري سان، چال سان. الائي انسان ڪيترو ڳالهائيندو آهي ۽ سڀ کان وڌيڪ ڪمال ڳالهائڻ جو اکين جو هوندو آهي. جيڪي اکيون اکين سان ملنديون آهن اهي جيڪي ڳالهائينديون آهن ظالم هونديون آهن. ڪنهن کي پتو به نه پوي ڪم لاهي رکنديون آهن. ڪٿي فيصلو هجي، ڪٿي ويٺارون ڪجهه به هجي. تنهنجي ڪري ڳالهائڻ جا مختلف طريقا هوندا آهن. پوء ڪڏهن ان کي 62 طريقا چيو ويندو آهي، ڪڏهن 108 طريقا چيو ويندو آهي، پر هوندا تمام گهڻا ئي جيترا به آهن. پر سڀني طريقن جي جنني ڄڻيندي اها زبان آهي. جيڪڏهن اسان زبان کي سنڀاريوسين ته پوء اکيون به سنڀلجي وينديون، ڇهاء به سنڀلجي ويندو، هلڻ به سنڀلجي ويندو، هر طريقي جو انداز سنڀلجي ويندو. پر شروعات اسان پنهنجي زبان سان ڪريون ۽ اسان گهرائي سان ڏسنداسين. اسان گهر ۾ هجون، پريوار ۾ هجون، ماحول ۾ هجون، سماج ۾ هجون، ڪٿي به هجون، تقريبن جيتري به اڻبڻت آهي يا جيتري به ٽينشن يا پريشاني آهي، تقريبن سڀ جي پوئتان اسان جو ڳالهائڻ ئي آهي، باقي ڪجهه به ڪونهي. ڪوئي هڪ لفظ ڳالهائيندو آهي يا شروع ٿي ويندو آهي، باقي ڏينهن جا ڏينهن ڳالهيون ختم ٿي وينديون آهن. جيڪڏهن ٻئي منهن نه ڏسندا آهيون، هڪ ٻئي جي لاء اندر ۾ ڪيترو روڪي ڪري ويهي رهندا آهيون، سوچي ڪري ويهي رهندا آهيون. يعني تقريباً گهر هجي، پريوار هجي، ماحول هجي، سماج هجي، معاشرو هجي، دوستي هجي، تقريباً تقريباً جيڪڏهن اڻبڻت جو ڪارڻ آهي ته صرف ٿوري زبان، باقي ڪجهه به نه. 98% ان جو بس زبان سان ئي آهي. جيڪڏهن گهڙي کن اهو زبان جي چپ ڪجي ته ڏسنداسين باقي گهر ۾ ڪو جهڳڙو آهي ئي نه، گهر ۾ ڪو پٽڪو آهي ئي نه، سماج ۾ ڪو پٽڪو آهي ئي نه. هر ڪو زبان تي ٿوري ڪنهن ڳالهايو ڪجهه ڪنهن ڳالهايو شروع ٿي ويا. اهو جيئن اهو هڪڙو مثال ڏبو آهي پريڪٽيڪل لائيف ۾. هڪڙو سنت هڪڙي شهر ۾ ويو، پوء جيئن ويو ته ستسنگ ٿيو، هر ڪو ملي پيو، هڪ ٻه جيئن رهيو، پوء هڪڙي ڇوڪري اتي نئين پرڻجي آئي. ڪجهه وقت ٿيو ۽ پهريون ٻه ٽي ڏينهن چڱا هليا، پوء ٿورو جهڳڙو ٿيو. پوء جهڳڙو ٿيو ته هاڻي ان منهنجو گهر وارا به سڀئي تنگ، ڇوڪري پاڻ انهن کان وڌيڪ تنگ، سڀئي ڄڻ سڄو ڪم ابتو آهي. پوء ڇوڪري جا جيڪي وڏا هيا ٻئي شهر وارا، اهي وري انهي سنت کي مڃيندا. منهنجي سس جو ته ڪڏهن اوڏي واسطو پيو ڪونه، ويچاري ويندي ڪونه هئي، هوء وري پنهنجي پاسي ويندي. منهنجو هاڻي ٺيڪ آهي، انهن جو گرو آيو هاڻي هن کي چوان. سو وئي ڳالهائيندي ڳالهائيندي سنت کي چيائين، چي بابا فلاڻي شهر ۾ فلاڻا رهندا آهن، توهان کي ايندا ني درشن تي. مون چيس، ها، مان ويندو آهيان، ملندا ني جيڪي به آهن. چوندو هو، توهان کي مڃيندا ني. ان جي ڇوڪري جيڪا آهي اسان ڏي پرڻجي آئي آهي. تنهن جي ڪري هاڻي سڄو گهر سڄو نرڪ ٿي ويو آهي. اهڙي ملي آهي، سڄو گهر رولي ڇڏيو اٿئي. صفا تباهي ڪري ڇڏي اٿئي، ان ڪري سڀئي ڦاٿائون اچي. تنهنجي ڪري تان هن کي جيڪا گلا ڪرڻي هئي، ان جي ان جي وڏن جي سڀئي گڏ ڪري رکي. چي هن کي چيوسين، اهي هي چوندا آهن، هي ٿيندا، سڀئي گڏ ڪري منهن ۾ ڏنائينس. هن چيو، ٺيڪ آهي، اچي. ڪجهه وقت کان پوء وري هو ڇوڪري به لڙائي. سنت پڇيس، ابا گهر ۾ ڪيئن سڀئي ته خوش آهن، ٺيڪ؟ چي، بس بابا ڇا چوان، سڄو گهر نرڪ آ، ڪجهه آهي ئي ڪونه. چي، ڀلا سورو ڪيئن ٿي؟ چي، ابا اڳي راڪشس ٻڌندا هئاسين، هي گهر ۾ آ، جيڪو به اڳي ٻڌندا هئاسين ٻاهر هوندو آ. چي، سس ڪيئن ٿي؟ چي، ڀلا ڏهڻ ۾ ٿي آ، گهر ۾ ٻيو ڇا چوائي جيڪا به آهي. جيڪو آهي صفا اوڙي آ. چي، بابا وڏو ڏير ڪيئن ٿي؟ چي، بس پوء اڳئين جنم جو ڪو سوئر پيدا ٿيو آهي الائي ڇا باقي تپائي کنيو اٿئي. چي، ڏيراڻي ڪيئن ٿي؟ چي، بابا جي چڙيل هوندي آهي صفا اهڙي ملي آهي باقي گهر اهڙو مليو آهي توکي ڇا ٻڌايان. چي، نڻان ڪيئن ٿي؟ چي، صفا چغلي جي ماهر ڇڙو هتو جي هتي هڻندي جيڪو به آهي باقي ڪجهه ڪونهيس. سنت به کليس ويندي وري پڇيس، ڀلي جو ننڍو ڏير ڪيئن ٿي؟ چي بس ڇڙو تپايل، جاٿو ايندو ڪوئي سڌو پير ڪونه اٿس. جنهن جي لاء پڇي سڀئي ابتا ڪندي وئي. مون چيس پوء تون ته سڀني کان سٺي هلندي پئي هوندين، ڏاڍو ڦاٿي هوندي ويچاري تنگ هوندي. چيس بابا مان جهڙي ڦاٿي آهيان جڏهن هاڻي وڃان سڀاڻي نه اچي. سو مان ايڏي ڦاٿي آهيان. سنگس ڀل ڦاٿي آهين پر هاڻي راڻو تو تي آهي نه. جيڪو به آهي. مون چيس پوء ڇا ڪيان؟ ته هاڻي آسيس ڪرو، ڪوئي اهڙو ڏس ڏيو، جنهن ۾ سڀ ڪجهه چڱو ٿئي. سنگس چيس سولو ڪم آهي، ڪوئي ڏکيو ڪم ڪونهي، سولو ڪم آهي. هاڻي تون هڪڙو ڪم ڪر، مان توکي رکيا ڏيان ٿو، اها تون تي ٻڌي ڇڏ. پر توکي ڇھ مهينا جيڪو آ اهو خاموش رهجانء، ڪنهن کي ڪجهه نه چوجانء، جيڪو جيئن چوئي ڪنهن کي ڪائي وردي ناهي ڏيڻي، جيڪو گهٽ وڌ ڳالهائي تنهنجا پيڪا ڪڍي توکي ڪجهه چوي پر تون ڇڙو مسڪرائجانء ۽ ڇهين مهيني ۾ جيڪو ٿو چوي هڪ انهن کي ڪوئي غلط لفظ نه ڪرجانء. ان کان بعد مسڪرائجانء ۽ سڀني سان ايڏو چڱو هلجانء جو توجي طرفون ڪمي ڪائي نه هجي. جيئن سهرو هلئي، سس هلئي، ڏير هلئي، مڙس هلئي، جيڪو به هلئي. جيڪو جيئن هلئي، تون ڇھ مهينا ان سان ايڏي سٺي هلجانء. پر ياد رکجانء، ڇهين مهيني ۾ جنهن ڏينهن وري هڪ دفعو ڳالهائي يا ڪروڌ ڪئي، وري پهرين ڏينهن کان ڳڻبي. وري پهريان سڀئي ڇٽيا، وري پهريون ڏينهن شروع ٿي ويو. ڇوڪري چيو، هي ته ڦاٿا پيا آهن، مان ڇا ڪران؟ پر چي ٺيڪ آ، ڇھ مهينا گذري ويا آهن، هاڻي گرو جو حڪم آ، مان کي وڃڻو به آهي. وري چوندو پيا ته هاڻي ڇھ مهينا ٿيندا ته باقي سڄو جيڪو آ تنهنجي زندگي سٺي گذرندي. آشيرواد به ملندي پئي اچي، بس بابا مان ڇھ مهينا جيڪو آهي اها ڪندم. رکيا ورتي مٿي ٻڌي ڇڏجي ته انهي ڏينهن کان ڪنٽرول شروع ڪري ڇڏجو. ظاهر آهي ڪنهن مهل کلي ان سان چڱو هلي جيترو پنهنجي طرفان پوري ڪوشش ڪري. سهري جي به شيوا ڪري، سس سان ڏاڍو سٺو هلي، سس کي ته سمهائي ڪري پوء سمهي، اٿڻ کان اڳ اٿيس. پيرن سان، گهر سان کلي ايترو بهتر هلي. ڪڏهن ڪڏهن ڪوئي لفظ نڪري به وڃي ٿيندو آهي گهر ۾ ته ويچاري جا پهريون جيڪو مهينو ٻه هيا ڇٽيا وري پهريون ڏينهن کان شروع ٿي وڃيس. ان جو به خيال ڪري ٻه چار دفعا اهو به چيس. هڪ دفعو مهيني کان پوء، ٻيو دفعو ٽن مهينن کان پوء، هڪ دفعو چئن مهينن کان پوء ته اهي اٺ ڏهه مهينا ته ويچاري جا ائين نڪري ويا. پر هن پنهنجو پاڻ تي ڪنٽرول پورو ڪيو جيڪو به آهي. پر جيئن جيئن منهنجو وقت گذرندو ويو ته جيئن هن ڏٺو ته ڀئي سنت کي چيوسي هن ۾ ڦيرو آيو آهي. هن کي سهرو ايترو پيار ڏيڻ لڳو، سس هن کي ڇڏي نه. امان پٽ گهڙي گهڙي جو خيال ڪري مان ٿڪي پوندي، ڇا ڪندي تون ويهه گهڙي گهڙي ويهي ڪري ڏير ڏيراڻيون سڀن سان ڳالهيون ڪر هن جي مسڪراهٽ تي هن جي کل تي هن جي هلڻ جي سڀ تعريف ڪرن جيڪي ڏينهن رات هن جي پيڪن کي ڪردا اهي سڀ جي منهن ۾ هوندو ڀئي چڱن جي ڄائي آ جنهن اچي ڪري اسان جو گهر ٺاهيو آ اسان جي گهر کي سرخ ڪري ڇڏيو اٿئي تنهن جو سڀ ڪجهه ڏينهن ۾ بدلندو ويو. تان جو هڪ دفعو پيڪن ۾ موڪل گهريس. ڀئي پهرين دفعي تنهنکي چوندا ڀئي جڏهن به موڪل گهرندا آهن ته وئي ته جان ڇو ته گهر ۾ ڪوئي سڪون اچي پهريون اها حالت هوندي. هاڻي ڪو پهريون چوندا ڀئي هو چوندا 15 ڏينهن چوندا ڀئي ٻن ڏينهن کان پوء ڇڏي اسان کي موٽائي ڏيو اسان جو گهر ڪيئن هلندو. سڀ ڪجهه بدلجي ويو. تان جو ڪجهه وقت کان بعد. چڱي عرصي کان پوء سنت جو وري اتي اچڻ ٿيو. تنهنجي سس سهرو صابن سان ملڻ ويا. پهريون دفعو ته سنت سس دانهن ڏيڻ ويس، جيڪا هن جي سس هئي. هاڻي سڄو گهر ويس ملڻ ۽ سڀ سنت کي گهر به وٺي آيا ته ڇوڪري جنهن مهل سنت سان ويٺي، سنت پڇيس ابا ڪيئن آ؟ چيو بس گهر اسان جو سڄو سرڳ آ جيڪو به آهي. جنهن پهريون چيو نرڪ آ، جنهن پهريون دفعو چيو جي سرڳ آ، باقي حقيقت ۾ سڀ کان وڌيڪ آ. ته سنت پڇيو تنهنجو سهرو ڪيئن آ؟ تو جنهن جي لاء چئين راڪشس جي ٻڌو هوسين اهو هتي آ، جنهن جي لاء پهريون چيو هئين. چيو نه اهو ته ديوتا آهي جيڪو به آهي. پڇيس تنهنجي سس ڪيئن آ؟ چي حقيقت ۾ ماء کي مان کي ايترو پيار ڪونه مليو، مان کي وڌيڪ ماء هتي ملي آ جيڪا منهنجي آهي. چيس پوء ڏير ڪيئن ٿي وڏو؟ چيائين اهو ته مان کي پنهنجا ڀاء ياد به ڪونهي. چي پوء ڏيراڻي ڪيئن ٿي؟ چيائين اها ته مان کي ايترو ماء ۽ ڀيڻ به خيال ڪڏهن ڪونهي ڪيو جڏهن اها منهنجو خيال رکندي آ. چي پوء ڏير ڪيئن ٿي؟ چيو نه اهو ته پيار جو پوتلو آ ڏينهن رات ڇڙو ڀاڀي کان سواء ڪجهه ياد به نه هوندو اٿس. چي پوء نڻان ڪيئن ٿي؟ چي اها ته منهنجي اهڙي ساهيڙي آ دک سک جي ساٿي آ جيڪو به چوانس اهو ٻڌي ايندي آ. چيس ڀلا تنهنجو ڪوئي مڙس ڪيئن آ؟ جنهن کي پهريون دفعو پڇي تنهنجو مڙس ڪيئن آ؟ چي اهو ته لوچو آ ڪنهن هڪ پاسي بيهندو ئي ناهي ڪنهن مهل ڪاٿي آ ڪنهن مهل ڪاٿي آ سدائين اوڏي هوندو آ. چي نه بابا پتي ته ٿيندو ئي پرميشور آ جيئن چوانس تيئن ڇڙو مان جي ٻڌندو آ. ۽ جنهن مهل هن سڀ چيو ته پوء حقيقت ۾ جڏهن اسان زبان تي ڪنٽرول ڪندا آهيون. اسان ٿورو بهتر ڪندا ۽ مون جو سهارو وٺندا آهيون گهڙي کن جي لاء. اسان جن کي بهتر سوچي ۽ بهتر ڪندا آهيون ته پوء ان سان اسان نرڪ کي سرڳ ۾ بدلائي سگهون ٿا. راڪشس کي ديوتا بڻائي سگهون ٿا. ڏائڻ کي ماء بڻائي سگهون ٿا، چڙيل کي. ڀيڻ بڻائي سگهون ٿا ۽ جيڪو سدائين پرايو هو جو پرميش وانگر ڇڙو اسان جي ٻڌي اها ٿي ويندي. جيڪا ڇڙو چغليون ساڙي يا وڙهائي اها اسان جي بهترين ساهيڙي ٿي سگهندي آهي. تنهنجي ڪري. مون جو مقصد آ پنهنجو پاڻ تي ڪنٽرول، پنهنجو پاڻ کي سمجهڻ ۽ سنت صرف ان کي بدلايو ۽ جڏهن ان کان بعد سنت اتو موڪلائي ڪري ويو. سڀئي پاڻ ۾ ويٺا. چيائون سنت جي رکيا ايڏو وڏو ڪم ڪيو آ. انهي رکيا ۾ سنت اهڙي ڪهڙي آشيرواد ڏني آ، جنهن ۾ سڀ ڪجهه ايڏو لکيو اٿئي. ته هن کي به اهو ٿيو ته اسان انهي رکيا کي کولون ته ڀائي سڄو ان جو ڪمال آ. ۽ جڏهن هن رکيا کولي اها جيڪا سنت ڏني آ، جنهن مهل کولي ڪري پڙهيائون ته ان ۾ لکيل هو. ابا جيڪڏهن مڃي ڪري اڳتي وڌندؤ ته سدائين مالڪ جي رحمت ٿيندؤ ۽ جيڪڏهن نه مڃيندؤ. ته پاڻ پيا پٽندؤ باقي مان ڇا ڪندم؟ اهي ان منجهه لکيل هو. سو حقيقت ۾ جڏهن اسان انهن چيزن تي عمل ڪندي اڳتي وڌندائون، سچي سائين جي رحمت کي پائيندائون ته پوء جيون اسان جو خوشين سان ڀرجي ڪري هلندو. پوء اسان رحمت طرف وڌندائون. عام طور اسان غلطي اها ڪندا آهيون، ڪندا پنهنجيون، هلائيندا پنهنجيون، پر صرف پڇندا يا چوندا ٻئي کيون ۽ ٿورو عمل اهو سڄي جيون کي بدلائي ڇڏيندو. تنهنجي ڪري مون جو مقصد هوندو آهي. پنهنجي جيون کي ٿورو بهتر ڪر ۽ مون سان حقيقت ۾ ڪيترائي جهڳڙا، ڪيترائي وواد، ڪيترائي پاپ پنهنجو پاڻ پوئتي هليا ويندا آهن. اسان پنهنجي گهر کي ڏسنداسين، ماحول کي ڏسنداسين، هر گهر ۾ اشانتي هوندي آهي. ڏسنداسين جيڪو به آهي ڪنهن رشتي منجهه ڪوئي خوش ڪونهي. پر جيڪڏهن گهرائي سان ڏسنداسين هڪ ٻئي کي ڏکيو به ڪونهي ڪيو، هڪ ٻئي کي ستايو به ڪونهي. شايد پنهنجو جيون ڏنو آهي هڪ ٻئي جي لاء سڀني. مرد هجن، عورتون هجن، جيڪي به هجن، ٻار هجن، وڏا هجن، پاڻ ڇا ڪيو آهي؟ ان جي باوجود سڀ هڪ ٻئي مان تنگ آهن. ان جو ڪارڻ گهرائي سان ڏسنداسين ڪجهه به نه هوندو، صرف اسان جا لفظ هوندا آهن، سواء ڪجهه به نه هوندو. صرف اسان سڀ لفظن جا ستايل هونداسين، باقي پريڪٽيڪلي تقريبن ستايل نه هونداسين. پريڪٽيڪلي اسان هڪ ٻئي کي جان ڏني هوندي سي، ڏينهن رات هڪ ڪري ڇڏيو هوندو سي. سڀ هڪ ٻئي کي خوش ڪرڻ ۾ پورا هونداسين، اسان جيڪڏهن گهرائي سان ڏسنداسين پنهنجي به ياد نه هوندي، پر ڪڏهن ڪوئي لفظ نڪتو سڀ ڪجهه ان ۾ جلائي ڇڏيوسين، سڀ ڪجهه ان ۾ ٻاري ڇڏيوسين. تنهنجي ڪري جيڪڏهن لفظ چڱو هوندو. ته پوء چڱائي سان ڀري ڇڏجي ٿو. لفظ بهتر هوندو ته پوء سڀ ڪجهه بهتري سان ڀري ڇڏجي ٿو. ۽ اسان ان سچي سائين کي ڏسنداسين ته انهن هميشه انهن لفظن سان سڀن کي آشيرواد ڏني. ۽ انهي آشيرواد يا رحمت جو جنهن کي به ڏيندا اهو انهي وقت ٿي پوندو. پوء جيڪو جيئن به هجي، جهڙو به هجي، ڀئي آشيرواد ڏني، ڀئي ٿيو. جي مائي چيو ته ٻار جي لاء رشتو ناهي، سائين ته توکي پوٽو ٿيندو پوء ڇا ٿي ڏينداس، رشتو به ملندو، شادي به ٿيندي، پوٽو به ٿيندو. ۽ ٽي ڀائر هئا. ٽنهي ڀائرن کي اولاد ڪونهي. جڏهن سائين جن ڏي آيا، چي سائين هاڻي ٽئي ڀائر ٽنهي کي اولاد ڪونهي ۽ گهر ۾ باقي ڪجهه هوندو به نه، سڀ ڪجهه ڪيو آهي، ايترو ٽائيم ٿيو آهي، تنهن جي ڪري ڀلو پير به گهمايو، آسيس به ڪيو. سائين جن کي چين تان ڏي پوء اينداسين، ٽنهي کي اچي ڪري لولي ڏينداسين، ٽنهي کي ٻار ٿيندا پوء اينداسين. ۽ ٺيڪ سال کان بعد انهن ٽنهي کي پٽ ڄايا ۽ سائين جن جنهن مهل ويا ته ٽنهي کي وڃي ڪري لولي ڏنائون پوء اتي ويا. ته. جڏهن اسان ان سچي سائين جي دامن ۾ ايندا آهيون، ان جو مقصد آهي جيڪڏهن اسان بهتر ٻولينداسين، چڱو ڳالهائينداسين، ڪنهن سان چڱو هلنداسين ته پوء اسان جو ڳالهائڻ صاحب کي سک ڏيندو. ان نموني سان سچي سائين اسان کي سمجهايو. توهان جو ڳالهائڻ، توهان جو انداز ايترو بهتر هئڻ کپي جو سامهون واري کي توهان وڌيڪ سک ۽ خوشي ڏئي سگهو. ان جي چاهت کان ان کي وڌيڪ بهتري ڏيو. پر ڪنهن سان غلط رسوائي اها ڪجهه به نه. ڪوئي غلط هلي به سهي ته ان کي برداشت ڪيو ليڪن پنهنجي طرفون چڱائي ڏيو. ان ڪري اسان ڏسنداسين ڀڳت صاحب کي جڏهن ڀڳت صاحب پير پئي گهمايا ته هڪڙي ماتا پنهنجي نوجوان پٽ کي چئي ته ڀڳت صاحب کي چئو ته اسان جي گهر ۾ پير گهمائي. اهو نوجوان ٿورو اڙانگو هن چيو مان ڀڳت ڏي ڇو وڃان؟ ۽ ڀڳت صاحب سامهون گذريو پئي تنهن جا تيور ڏٺا پئي جيڪو مان چيس پئي سامهون ڏسڻ پئي آيا. ڳالهائڻ جو جي چيس ته ڳالهائڻ جا انداز ته کوڙ هوندا آهن. پري ڪو سمجهي ويندو آهي ته رخ ڪيئن اٿس. ته جنهن مهل ڀڳت صاحب اتان ان جي گهر جي ٻاهران گذريا، انهي نوجوان کي پاڻ سڏ ڪيو. چي ٺيڪ آهي جيڪڏهن تون اسان ڏي نه ايندين اسان ٿا تو ڏي اچون، توسان ڀاڪر ٿا پايون ڪهڙو فرق آهي اسان تو ڏي ٿا اچون. انهي پيار جي ڀاڪر، پيار جي لفظن انهي ڏنگي نوجوان کي ايترو سئون ڪري ڇڏيو جو اڳتي هو بهترين انسان ٿيو جو غصو سڄو ختم ٿي ويو پر هميشه جي لاء تنهن جي لاء ڪوئي غلط ڪو چوي به سهي پوء به پنهنجي طرفون بهترين ڏيو ۽ جنهن ڏينهن اسان زبان تي ڪنٽرول ڪيوسين باقي پوء سڀ ڪجهه آهستي آهستي ٿيندو ويندو. ڀئي اسان جي سوچ، اسان جون اکيون، اسان جا انداز، اسان جا هلڻ، اسان جو ڏسڻ، اسان جو ويهڻ سڀ زبان کان بعد ۾ پنهنجو پاڻ ڪنٽرول ۾ ايندا ويندا ۽ اسان هر روز ٿورو ان کي ٽائيم ڏيون، ٿورو ان کي بهتر ڪيون. صبح شام ڪجهه منٽ ويهي ڪري پنهنجو پاڻ کي ڏسون ضرور. اڄ سڄي ڏينهن مان ڇا ڳالهايو، ڇا ڪيو؟ ڀئي جيڪڏهن چڱو ڳالهايو ته مالڪ جي رحمت رهندو، غلط ڳالهايو ته اڳتي ان کي سڌارڻ ۽ سنوارڻ جي ڪوشش ڪري. جنهن ڏينهن روز ڇڙو گهڙي کن پاڻ کي اسان ڏسنداسين، پنهنجو پاڻ تي نظر رکنداسين ته ڪجهه ڏينهن ۾ سڀ ڪجهه بهتر ٿيڻ لڳندو. جيڪڏهن پاڻ تي نظر نه رکنداسين ته پوء اسان کي صرف ٻيا ئي غلط ۾ ڏسڻ ايندا ۽ جڏهن صرف ٻين کي غلط ڏسندا وينداسين ته پوء جڏهن هر هڪ جي لاء غلط ڌارڻا، غلط سوچ ويندي ويندي ته پوء اندر ۾ ساڙ، ڪروڌ، جلن، سڀ پنهنجي اندر پيدا ٿيندا ويندا. لڳندو ائين ته شايد ٻيا غلط آهن پر حقيقت ۾ پاڻ غلط هونداسين. جيئن انهي ڇوڪري کي سنت چيو، تون سڀني کي ڇڏي ڏي، ڇڙو پنهنجو پاڻ کي بهتر ڪر. انهي ڪاٿي چيس تون سس کي چڱو ڪر، سهري کي چڱو ڪر، مڙس کي چڱو ڪر، ڪنهن جي لاء ڪاٿي چيائين. مون چيو نه صرف تون پاڻ کي بهتر ڪر، باقي تنهنجو ڪنهن سان به واسطو ڪونهي. ليڪن پاڻ کي بهتر ڪرڻ سان سڀ بهتر ٿي آيو. ڪمال جي چيز اها آهي. تنهن جي ڪري اسان ٿوري توجه پنهنجو پاڻ کي ڏيون. اسان عام انسان جيڪي به آهيون غلطي اها ڪندا آهيون ته پاڻ کي نه ڏسندا آهيون صرف ٻين کي ڏسندا رهندا آهيون. هر غلطي ٻئي مان ڪڍڻ جي ڪوشش ڪندا آهيون، هر بهتري پنهنجو پاڻ ۾ ڳولڻ جي ڪوشش ڪندا آهيون. ۽ انهي ۾ ئي اسان تقريباً تقريباً مار کائيندا آهيون. تنهن جي ڪري مون جو مقصد آهي پنهنجو پاڻ تي نظر رکڻ ۽ پاڻ کي نظر اسان تڏهن رکنداسين جڏهن پنهنجي اندر کي ٿورو ٿورو صاف ڪندا وينداسين. جيئن اڳئين دفعي اسان چيوسين ڀئي آهستي آهستي پنهنجون خرابيون اندر منجهو ڪڍو. گهڙي کن خاموش ويهي ڪري اندر اندر جيڪي خرابيون آهن ته ٿورو وقت ٿورو پنهنجي اندر مون ڪڍنداسين. ائين لڳندو سڀ خرابيون نڪرنديون اسان جون اڏرنديون وينديون آهن، نڪرنديون وينديون آهن. سڀ ڪجهه بهتري هوندي آهي. سڀ ڪجهه چڱائي هوندي آهي. ۽ اسان جڏهن به نيم ۾ وهندا آهيون ته پوء اسان کي ڪيترا خيال ايندا آهن، ڪيترا ويچار ايندا آهن. ۽ اسان چوندا آهيون ڌيان نه لڳندو آهي، نه ٿيندو آهي، ڪجهه نه ٿيندو آهي. پر اسان کي اگر بهتر ڪري وٺنداسين ته جيترا ئي به اسان کي خيال ايندا، اسان ٿورو وقت مور ۾ ان کي ٿورو ڏسڻ وارا بڻجي وڃون، ڪيئن اچن ٿا. ٿوري وقت ۾ ايندا ايندا ويندا رهندا، ايندا رهندا ويندا رهندا. حقيقت ۾ جيڪي اسان کي خيال ايندا آهن، اهي اسان کي پنهنجا پراڻا خيال ايندا آهن. ڪڏهن ڪڏهن اهڙا خيال ايندا آهن جڏهن نه ٿيا نه ٿيندا. حقيقت ۾ اسان جي ڪروڙين جنمن جو واسطو آهي. جڏهن اسان نيم ۾ ڌيان ۾ وهندا آهيون ته اها اسان تي وڏي ۾ وڏي مالڪ جي رحمت هوندي آهي. جيڪي خيال، ويچار، پاپ، چڱايون، مندايون اسان کي سدائين ستائيندا رهندا آهن. تنهنجي اسان نيم ۾ مڃيندا آهيون حقيقت ۾ مالڪ اهي خيالن ۾ ئي اسان سڀني جا ڪٽيندو ويندو آهي ايندا ويندا ويندا رهندا ايندا ويندا ويندا رهندا ڄڻ اهي سڀ پاپ ڪرم جيڪي آهن اسان جا گم ٿيندا ويندا خرابيون ختم ٿينديون وينديون اڏرنديون وينديون ۽ آهستي آهستي اسان ايترا بهتر ٿينداسين جو اڳتي جيڪا ئي چڱائي ڪنداسين اسان روشني کي پائيندا وينداسين، مالڪ جي رحمت کي پائيندا وينداسين. تنهن جي ڪري اسان خيالن کي به برو نه چئون، خيالن کي به خراب نه سمجهون. اچن ٿا ۽ خيال وڌ وڌ اسان جا 5، 10، 15 منٽ ايندا آهن بس جيڪو به آهي. صرف اسان خاموش ٿا ڇڏون ڪي ڏسڻ وارا بڻجي وڃون ۽ الجهڻ وارا نه. اسان انجواء ڪريون ڪهڙا خيال اچن ٿا ڪيئن وڃن ٿا. صرف اسان ٿورو ان کي انجواء ڪرون ڇڙو ڏسڻ وارا بڻجي وڃون ڪهڙا خيال آهن ڪيئن آهن. ڀئي خيال آهن مان ته ڪونه آهن منهنجا خيال آهن. ڀئي منهنجا خيال هلو مان چوان ٿو منهنجا خيال آهن معنيٰ مان ته نه آهن. اگر منهنجي ڪا چيز آ. ته منهنجي مرضي آ نه مائي ڪا مون جڳو پيو آ ڀئي منهنجي مرضي آ مان ته رکان يا کڻي ڪري اڇلائي ڇڏان بند ڪران يا کولي ڇڏان ته منهنجي مرضي آ نه ڪو مان مائيڪ ٿوري آ ڀئي ماسڪ آ ماسڪ ٿوري آ ماسڪ ته منهنجي مرضي آ نه مان پايان يا نه پايان جيڪا چيز منهنجي آ اها منهنجي وس ۾ آ. پر جيڪڏهن مان مائيڪ جي وس ٿي وڃان ۽ مان ماسڪ جي وس ٿي وڃان پوء ته سڀ ڪجهه ابتو ٿي ويندو. پوء ته مان پنهنجو پاڻ کي وڃائي ويهندم. جيڪڏهن خيال منهنجا آهن ته اهي منهنجي وس ۾ هجڻ کپن، مان خيالن جي وس نه هجڻ کپان. جيڪڏهن مان خيالن جي وس آهيان پوء ته مان پنهنجي وس ڪونه، پوء ته پرائي وس ٿي ويم. جيئن وڻيس هلائي پوء اونڌو ڪري سٽيندا. اسان خيالن کي پنهنجو سمجهون. هو منهنجا ني منهنجي مرضي آ رکان نه هجان رکيان اڇلائي ڇڏان منهنجي مرضي آ. ۽ جيئن ئي اسان ڌيان ۾ ويهون جيڪي خيال اچن ان کي انجواء ڪريون ڏسڻ وارا بڻجي وڃون. اسان ڏسنداسين پنجين ستين منٽي ۾ ڪيڏا ڪيڏا خيال ايندا آهن ڪڏهن ڪڏهن ته پهاڙ ڏسڻ ۾ ايندا آهن ڪڏهن ڪڏهن ته ايڏيون وڏيون آفتان ڏسڻ ۾ اينديون آهن الائي ڇا ڇا ايندو آهي. پر حقيقت ۾ جيڪي ايندا آهن، جيڪي آفتان، پهاڙ، ڏک، تڪليفا، غلط خيال، غلط ويچار اسان کي ايندا آهن، اهي حقيقت ۾ اسان جي اندر ۾ آهن، جنم جنم جا ني، پتو ناهي ڪڏهن جا ني، ڪڏهن اسان کان بدلو وٺي. پر اها مالڪ جي رحمت آ، بجاء بدلي جي اهو صرف اسان کي ڏيکائيندو ڪٽيندو ويندو آ، ڏيکائيندو موڪلندو ويندو آ، ڏيکائيندو ڪٽيندو ويندو آ ۽ جيئن ڏيکائيندي ويندا باقي جڏهن اسان کي مالڪ جي رحمت باقي ملندي اسان ايترا شڌ ٿينداسين جي سڀني پاپن ۽ دکن کان ڇٽياسين ته پوء ڏک ئي ختم ٿيندا، باقي ته سک ۽ مالڪ جي رحمت بچندي، اسان سڀ ڪجهه بهتر ٿي وينداسين. تنهنجي ڪري نيم ڌيان سان سڀ کان پهرين اسان جا پاپ ڪٽبا آهن ۽ پاپ ڪيئن ڪٽبا آهن؟ اهو وري هلو ٻئي دفعي ياد ڪنداسين، ياد ڪجو وري مٿان ته ڳالهائينداسين جيڪو به آهي پاپ جو مقصد ڇا آهي، ڪيئن ڪٽبا آهن ٻئي دفعي هو مان کان رهجي ويندا ڀئي مونکي ياد نڀائي وري اتي ڳالهائينداسين ياد ڪجو وري ٻاهر. سو اڄ جنهن پيار ڀري گهڙين ۾ پاڻ سڀ گڏ ٿيا آهيون حقيقت ۾. مون يعني خاموشي. مون اسان کي هر طرح جو ڌارڻ ڪرڻو آهي. زبان سان، اکين سان، هلت سان، چلت سان، ڇهاء سان، سونگهڻ سان، ڏسڻ سان، پيرن سان، هٿن سان. اهي سڀ تمام سولا هوندا آهن، ايڏا ڏکيا نه هوندا آهن. جيڪڏهن ٿورو سنڀارڻ وارو هوندو آهي، جنهن کي زياده سنڀارجي، اهو منهن هوندو آهي سڄي من جو. اهو ٿورو ڪڏهن ڪڏهن ڏکيو پئجي ويندو آهي، ڳلي پئجي ويندو آهي. ڇاڪاڻ ته اندر جا خيال کوڙ هلندا آهن، اندر جا اڌما جام ٿيندا آهن. پر جڏهن اسان زبان، اکين، هٿن سڀني کي ڏسندا ئي نه آهيون، زبان کي ڪنٽرول ڪندا آهيون ته پوء من به تمام جلدي پنهنجي وس ٿي ويندو آهي ۽ من اسان کي ڏاڍي سهائتا ڪندو آهي. حقيقت ۾ من اسان جو ايڏو بهترين دوست آهي. اسان ان کي ٿورو پنهنجو سمجهون ته منهنجو من آهي. اسان جاڏي وٺي وڃون. حقيقت ۾ من ته اسان جو ساٿي آهي. من اسان جو ساٿي نه هجي ها، اهو اسان کي ساٿ نه ڏئي ها، نه چاهي ها ته هن وقت پاڻ سڀئي سچي سائين جي دامن ۾ ڪيئن هجون ها. اگر من نه چاهي ها، ڪنهن محفل ۾ هجون ها، ڪٿي گهر ۾ هجون ها، ڪنهن جي گلا ڪرون ها، ڪٿي ڪجهه ويهي ڪري ڪرون ها، ڪوئي پاپ ڪيون ها، ڪجهه به ڪيون ها، آلسي ٿي ڪري سمهيا پيا هجون ها. ڪنهن سان هروڀرو کٽ پٽ ڪرون ها. ڪجهه به ڪري سگهندا هئاسين. پر جيڪڏهن اهو من چڱي چيز آهي جيڪو اسان کي هتي اچي ڪري سچي سائين جي دامن ۾ ويهاريو اٿئي. ان کي من ته اسان جو ڏاڍو سٺو دوست آهي، ڏاڍو سٺو ساٿي آهي. اسان صرف ان کي پنهنجو سمجهو. جنهن ڏينهن اسان سوچيندا آهيون ڀئي من کڻي ويندو آهي، من ڀٽڪائيندو آهي، من هي ڪندو آهي ۽ ان ويچاري جو ڏوهه ڪهڙو آهي؟ اسان ئي چوندا آهيون ڀٽڪائيندو آهي، جاڏي چوندا آهيون تڏي وٺي ويندو آهي، اهو ڇا ڪندو؟ حقيقت ۾ اهو اسان کي ڪونهي ڀٽڪائيندو، اسان ان کي ڀٽڪائيندا آهيون، چئي چئي ڪري رولي ماريندا آهيون، گلا به ڪندا آهيون، گهمائيندا به آهيون، ڪم به پنهنجا ڪندا آهيون، سڀ جيڪي آهيون. حقيقت ۾ دشمن اسان کان اهو اسان جو دشمن ٿوري آهي، اهو ته اسان کي جنهن مهل چاهيائين اسان کي وٺي ڪري هيڏي آيو آهي. اسان صرف چئون اسان جو من ڏاڍو سٺو آهي، ڏاڍو پيارو آهي، ايڏو سٺو آهي اسان کي چڱي پاسي مالڪ جي رحمت ۾ وٺي ويندو آهي. سدائين اسان کي سچي سائين جا درشن ڪرائيندو آهي، اسان کي ان جي دامن ۾ ويهاريندو آهي. اسان کي اخلاق گڻن سان ڀريندو آهي، ان جي رحمتن سان ڀريندو آهي. اسان صرف انهي کي چڱو سمجهون ۽ ان جي لاء چڱو ڏسون، باقي اهو سڄو ڪم پاڻ ڪندو آهي. جيئن عام طور هوندا آهن ڪنهن ماڻهو کي اسان چڱو چئون، ٿورو ٿورو پيار ڏيونس، باقي سڄا ڪم اهو ڪندو آهي. ڪنهن کي به هجو، ٻار هجي ڪوئي هجي، صرف ٻه لفظ اسان پيار سان چئونس يا پيار ڏيونس، ڇڙو مسڪرايونس، باقي سڄو ڪم اهو ڪندو آهي نه، اسان جو ڇڙو پيار جا ٻه لفظ لڳنداسين اسان ڪٿي به هجو، گهر ۾، ماحول ۾، دڪان تي، ڪنهن سان چڱو هلون، باقي هو ويچارا ٻيا ته سڄو ڪم ڪرڻ لاء تيار هوندا آهن. ساڳئي نموني اسان جو من ته سڀ ڪجهه ڪرڻ جي لاء تيار آهي ويچارو. اهو ته سڀ ڪجهه اهو ڪندو، اسان صرف ان کي پيار سان ٻه بهتر لفظ ته چئون، ايترو ته اسان ڪرون. جيڪڏهن ڏينهن رات ان جي گلا ڪنداسين، خراب ڪنداسين، اڃا چونداسين ڀٽڪائيندو آهي، هيئن ڪندو آهي ته ظاهر آهي جهڙو چونداسين ويچارو اهو ڪندو نه اهو ڇا ڪندو. انهي ڪري پاڻ کي پنهنجي من کي ڪڏهن ڪوسيون نه. ان کي غلط نه ڳالهايون، ان کي صرف ٿورا چڱا لفظ چئون، اسان ڏسنداسين هو سڄا ايڏا ڪم ڪندو جو حقيقت ۾ اهو ئي من هو جنهن کي اسان ڏينهن رات ابتو سبتو چوندا آهيون، اهو ئي من اسان کي هر ڳالهه ۾ کڻي ڪري مالڪ جي رحمت وٺي ڪري. اسان کي چمڪائي رکندو، اسان کي مالڪ جي رحمت سان ڀري ڇڏيندو. سو اڄ جنهن پيار ڀري گهڙين ۾ پاڻ سڀ گڏ ٿيا آهيون، نسبت وار ايڪانت واس ۽ ايڪانت جي شروعات مون سان ٿيندي آهي. ايڪانت سوسپت يعني ان سچي سائين جو ڏينهن يعني ان جي آديش، ان جي سنديش، ان جي جيون، ان جي رحمتن کي پنهنجي جيون ۾ کڻي ڪري مون يعني ڪي سوچي سمجهي خاموشي سان پاڻ کي ڏسي ان تي ٿورو هلڻ. اسان صرف ٿورو عمل ڪيوسي، ٿورو بهتر ڪيوسي ته پوء سچي سائين پنهنجي آشيرواد ۾ اسان کي سمجهايو. انهي چيو توهان کي ڪجهه به ناهي، جن کي آسرو به ڪونه هو. سائين جن کي صرف آشيرواد لاء چيائون ته هلي ڪري پير گهمايو، پر سائين جن چيو ٽنهي کي اولاد ٿيندي پوء توهان ڏي لولي ڏيارينداسين ۽ ٽنهي کي گڏ لولي ڏني. وڏي ڪمال جي چيز اها هئي. ٽنهي جي ٻارن کي معنيٰ اسان جيئن ئي آشيرواد تي هلنداسين، مالڪ ته اسان کي نه ٿيڻ واري به ڏئي ڪئين گنا وڌيڪ ڏيڻ جي لاء تيار آهي. صرف اسان ٿورو اڳتي وڌون، ٿورو پنهنجو پاڻ کي بهتر ڪيون ۽ اسان سڀني ۾ مالڪ ايتري ته رحمت ڀري آهي جو انهي سنت چيو، صرف پاڻ کي ٿورو سنڀاريو باقي سڀ ڪجهه سنڀالجي ويندو. جيڪڏهن راڪشس ديوتا ٿي سگهندو آهي، ڏائڻ ماء ٿي سگهندي آهي ته پوء ڇا ڪجهه نه ٿي سگهندو آهي. جيڪا صرف جهڙو وچڙائي اها ساهيڙي بڻجي سگهندي آهي ته پوء ڇا نه ٿي سگهندو آهي. صرف اسان لفظ سنڀاليون، ٿورا انداز سنڀاليون، ٿورو پنهنجي سوچ سنڀاليون. ان ڪري من کي ڪوسيون نه، ان کي صرف ٿوري صحيح ڊائريڪشن ڏيون، ان کي ٿوري صرف بهتري ڏيون، ان کي من کي سچي سائين جي رحمت طرف وٺي وڃون. بس من کي ڇڙو ٿورو سچي سائين طرف وٺي وينداسين، هو اسان کي ايڏو ته چڱو کڻي ڪري هلندو، سچي سائين جي رحمتن سان ڀري ڇڏيندو جو اسان سدائين سکيا ستابا، خوش ۽ خوشحال رهنداسين، سدائين اوچاين کي ڇهنداسين. ۽ ان جي لاء. اسان سڀ ڪجهه وقت ويهي ڪري ان سچ سائين جو نيم ڌيان سمرن ڪيون. جڏهن ان سچ سائين جو ڌيان ڪنداسين ان جون رحمتون، ان جا گڻ، ان جون چڱايون سڀ اسان کي ملڻ شروع ٿينديون ۽ جيئن ان جي نام جو جاپ ڪنداسين اسان ۾ ايتري ته رحمت شڪتي مالڪ جي ايندي جو اسان جا سڀ ڪارج سڌ ٿيندا ويندا، رستا کلندا ويندا ۽ اسان جو جيون سدائين ان جي رحمت سان ڀرجي ڪري هلندو. سو اڄ جي انهن پيار ڀري گهڙين، وسپت وار، ايڪانت واس جي شڀ اوسر تي انهي سچي سائين در، انهي ايشور در اها ئي التجا، ارداس ۽ وينتي ته پاڻ سڀني کي اهڙي سمت ۽ رحمت بخشي جو سدائين ان جي وچنن، ان جي سنديش، ان جي رحمتن کي پائيندي پنهنجي جيون کي ان جي رحمتن سان ڀري ان جي چرنن ۾ سيس نوائڻ جي قابل بڻجون. سو اڄ جي پيار ڀري گهڙين ۾ سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت کي وسپتوار ايڪانت واس جي شڀ اوسر تي پوڄ ڏيوري صاحب سنت سترام ڌام راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون، واڌايون، سچو سترام، سچو سترام، سچو.